إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما. الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. چوا اتهیوا رمضان دا تو ده خوش گناه پاقشتی و هر وصاد بی کسک کو چه گناه سرتنی. هندی که گناه دو جورن، گناه کبائر یتمازن و گناه صغائر، گناه بچیک. دم رمضان سرتا دا بید تو کسک بی تو گناه کبائرت کی مگرتی جنکه که حجاب ناکته افت نکرنا حجابش گناه کبائره بیتوی سروی توبک نصوح بکر بجد یا رب العالمین متوبهش بر وجهته اوه چند ساله از بی درسوکم دوی رمضانه دا دی به دست بیکامن از دی توبکم جوی گناه مازن گل گاوا توبکر او گناه ویکری کو حجاب نکری خود تعالی دی بوجه بد بله توبک راست و درز بد توبک نصوح بد نه همه سردوی بیجد لازمت دلی خوشی دا مکن بکد که اوش دل اف گناه کبایر هیلاد و هگر تا اش گناه کبایر توبه کر بزانه اف توبه هنه دی گناه تجیبت دی بی کسک پاقش اش گناه دیجوی جا شنیکا گوه خوب ده حدیث پیغمبری علیه الصلاة والسلام که اجروی کسی چند ده یتهی و رمضان دا اپروجید بد پیغمبرت بیشت علیه الصلاة والسلام من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه رواه البخاری و مسلم بیشت هر کسی که روجیت رمضان بگرد باری به هبت هر واسا بخو حساب بکت خیر بیشت گنه تویش بری هنگ ده هم میجه چند سبحان الله ابگرتنا روجیا اش کبایرات توبه کری خود تعالی ته ثابت کرد و تجدیر بکرد و تجبر خود تعالی روجی تیوا رمضان جی کد گرتین بزانه گنه تجبری هنگ ده هم میجه چند که چوا انسان دمش نیکاش دیکا خود بد بی گنه پاقجه واسا انسان دی واسا پاقج بد بجا انسان لازم بکتش گناه کبایر توبه بکت دا ابوان روجی تنه گناه توی حمیجه بچت ببتا کسا که پاقش ابگرتنا روجیت رمضانه گناه تا ده حمیا جیبت هر واسا گوی خوب ده حدیثك دیا پیغمبری علیه الصلاة والسلام ادبیجت من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه رواه البخاری و مسلم بیجت هر کسا که رابط رمضان دا عبادتی بکد نویج شوه بکد تراویحا بکد چه عبادتی هبت باوری پی هبت هر واسا بخو حساب بکد خیر بجد گناه دویش بری هنگی ده هم میجه چند سبحان الله بجا اف هیوا رمضان دم بسرته دا بید تو توبک نصوح بکد اوه توبه نصوح خود تعالی دل تبورد ده گناه تجیبت اری باشه حتی کنگی خود تعالی يدبيجتا توبه بك وهر وصف پیغمبر جي عليه الصلاة والسلام بوتا فضل وان اعمالات بيجت بو توبه کرنه تل خودت زفری دی کسا که پاقش بی تو بو چی توبه ناکل خودت تعالی نازفری خو شوی دیریای گناه شوی خابیر گناه شوی چالا گناه بینی در برف روناهی اسلام و بچی حتی کنگی والله گلگی تین الدلیوان دا توبه هبی ادویا توبه بکن بله مرن بسروان دهات و چونو توبه نکرین تو نبشوان کسا الدلیتا جی توبه دای هیده توبه کم و توبه کم کنگی برا اوه فرصت دست بیب که والله هندی تو زیکا توبه بکی بزانه خودت عالا پتر ده برکت اخدر جیاناتا مالتا روشتتا توبه افلاحیه توبه راضی بینا خودت عالا نه توبه او کودتا داخلی بحشتی که تش گناه دیر کرد توبه بکش گناه و هیوا رمضان بزانه انسان پتر نزیکی خودت عالات بد
درگهت رحمت اینا وکرنه، هر واسه درگهت آگیریت اینا گرتنه. انسان پتر نزیکی خود تعالی بد ادوه هیوی دا وعده گلگل خود تعالی بگریده. اجدل توبه بقبول خود تعالی بزانه خود تعالی دی رحمت بد. بجاجی اوجی وقت دیار کرنک بوه که انسان توبه بکتش کبائره و روجیت رمضان بگرد، هر واسه رابط عبادت رمضان بگرد بکت بلا بزاند گنه سرنامینه دی پاقش بتش گنه ها. انسان دم پاقش بیش گنه ها دی رازی بینا خود تعالی کف سر، دم رازی بینا خود تعالی کت سرته دی بحشتا خود تعالی ابدست تفعید. اجا دعاش خود تعالی کم خود تعالی ما پاقش بکتش گنه ها، مدیر بکتش گنه ها، دائم سرفراز من دنیا و آخرته. آمین آمین والحمد لله رب العالمین.